وسلم عليڪ يا حبيب الله. هتني وٽ آ قلم جن جي هٿ ۾، ميٽي انگ اڳيان واري ٻيا لکن، ادا پنو سو پڙهن، جنهن سان پسن پرينء کي. السلام عليڪم ناظرين، اوهان ڏسي رهيا آهيو سجاڳ نيوز ون ۽ آئون آهيان فضيل انڙ. خبر شامل ڪيون ٿا ذيشان سومرو جي. سڪرنڊ لڳ ڳوٺ غلام اصغر انڙ ۾ غلام رسول انڙ جي فرزندن ڄام مقبول انڙ، ڄام امان الله انڙ، ڄام منير احمد انڙ، ڄام رياض انڙ طرفان بادشاهه پير پيران پير دستگير جي يارهين شريف جو پروگرام منعقد ڪيو ويو. پروگرام جي شروعات تلاوت قرآن پاڪ سان ڪئي وئي، جڏهن ته مقامي نعت خوانن ساجد حسين انڙ، عابد حسين ۽ ٻين نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ نعت جا نذرانا پيش ڪيا، جڏهن ته خيرپور کان آيل مولانا حبيب الله ڦلپوٽو پاڻان نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جي سيرت تي بيان ڪيو ۽ پيران پير دستگير جو پڻ شان بيان ڪيو. پروگرام ۾ مختلف ڳوٺن کان آيل سوين ماڻهن شرڪت ڪئي، جنهن کان پوء آخري ۾ دعاء خير گهري وئي، جنهن کان پوء ننگر جو پڻ بندوبست ڪيو ويو. سجاڳ نيوز ون ۾ في الحال ايترو ئي، وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو سجاڳ نيوز ون. قلم جن جي هٿ ۾، ميٽي انگ اڳيان واري ٻيا لکن، ادا پنو سو پڙهن، جنهن سان پسن پرينء کي. ميٽي انگ اڳيان واري ٻيا لکن، جيڪي اڳيان انگ ڊاهي وري ٻيا ٿا لکن، اهي اڳيان انگ ڪنهن لکيا؟ آهي توجه، اڳين انگن جي لکڻ وارو ڪير آ؟ چئي ٿو توڙي هلي تڪڙي، توڙي هلي وک، لکي منجهئون لک، لهي ڪين لطيف چئي. جيڪا تقدير لکي آ، اسان ايمان آڻيندا هو، سڀ ڪو چوندو آ آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الاخر والقدر خيره وشره من الله. تقدير جو جيڪو قلم آ، والقدر خيره وشره من الله تعالي، ڀلي تقدير آ يا جيڪي ڪجهه اسان جي حق ۾ لکيو، اهو لکڻ وارو ته ڪريم رب العالمين جو قلم آ. الله سائين قلم کي حڪم ڏنو، ان لکي ڇڏيو. حضرت خواجه محمد. لاکون سلام مصطفيٰ جان رحمت، لاکون سلام شمع بزم هدايت، لاکون سلام امتي امتي لب پي جاري رها، امتي امتي لب پي جاري رها، امتي تيري قسمت، لاکون سلام مصطفيٰ جان رحمت، لاکون سلام.